12می بہر۔ لبزانکی کاروان۔ وہدے 1981 ءَ ما لیکچرار سیاست ءِ بستار ءَ گورنمنٹ ڈگری کالج تربت ءَ اتکاں ءُ پدا تربت ءُ آئی ءِ چپ ءُ چاگرد ءَ تر ءُ تاب ءِ موہ رست، گڑا من مارت کہ اے ہند ءَ لبزانکی مردم وَ سک باز انت، بلے لبزانکی گل ہچ نیست۔ پورہیں مکران ءَ ایوکا عزت اکیڈمی پنجگور است انت کہ پنجگور ءِ لہتے ہنداں محدود انت ءُ پورہیں بلوچستان ءَ چہ عزت اکیڈمی پنجگور ءَ ابید بلوچی اکیڈمی کوئٹہ ہم گندگ بیت کہ ایوکا کوئٹہ ءَ محدود انت۔ پمشکا یک انچیں لبزانکی گلے ءِ سک باز ضرورت انت کہ آ ہاسیں صورت ءَ کیچ ءَ وَ باز کت بہ کنت، بلے لس صورت ءَ وتی بانزلاں سجہیں مکران، بلوچستان ءُ بلوچانی توکا شنگ ءُ تالان کت بہ کنت۔ ہمے جاوراں تنی وہدی من گڈی پیسلہ نہ کتگ ات کہ اے ردا چے کنگ بہ بیت کہ گرماگ ءِ موکل بنا بوتنت ءُ من گوں وتی فیملی ءَ لوکل بس ءِ سرا نظر آباد ءَ شتاں۔ وہدے چھٹی ہلاس بوتنت، گڑا من پدا گوں فیملی ءَ لوکل بس ءِ سرا تربت ءَ واتر کت۔ اے 16 اگست 1984 ات۔ وہدے لوکل بس ءَ بالیچہ ءَ داشت، گڑا دگہ لہتے پاسنجر ءَ ابید نامداریں بلوچ شاعر ءُ زانتکار عیسیٰ انسان ہم پہ تربت ءِ روگ ءَ بس ءَ سوار بوتگ۔ منی کش ءِ سیٹ ہورک ات۔ وہدے آئی ءَ منا دیست، گڑا تچکا اتک ءُ منی کش ءَ نشت۔ جوڑی ءَ پد وہدے بس پدا راہ گپت، گڑا راہ ءَ منی گوں آئی ءِ نیام ءَ بازیں حال ءُ احوالے بوت۔ پدا ہبر ہبر ءِ توکا آئی ءَ درائینت کہ تئی ڈولیں مردمے چیزے مدت انت کہ تربت ءَ موجود انت، بلے انگہ لبزانکی گلے ماں تربت ءَ جوڑ نہ بوتگ۔ باید انت کہ نوں زوت تئی سروکی ءَ لبزانکی گلے جوڑ کنگ بہ بیت۔ آئی ءِ اے ہبر ءِ سرا من پسہ دیان ءَ گوشت، من وت ہمے پگرا بوتگاں کہ تربت ءُ آئی ءِ چپ ءُ چاگرد ءَ شاعر ءُ لبزانت وَ باز انت، بلے تنی وہدی ہچ لبزانکی گل جوڑ نہ بوتگ، پمیشا لبزانکی گلے المی انت۔ بلے منا تنی وہدی گڈی پیسلہ ءِ موہ نہ رستگ کہ اے ردا چے ءُ چتور کنگ بہ بیت۔ پدا ہم گوں تئی مرچیگیں سلاہ ءَ منا انچیں سکینے رست کہ نوں من گوں تربت ءِ رسگ ءَ پرے مقصد ءَ وتی جہد ءُ کوشستاں شروع کناں۔ ءُ چریشی ءَ پد وہدے کہ من گوں فیملی ءَ تربت ءَ سر بوتاں ءُ شپ پر گوست، گڑا دومی روچ ءَ وتی کالج ءِ پیریڈانی گرگ ءَ پد من تربت ءِ بازار ءَ شتاں ءُ تران ءُ گردان ءَ وہدے پاک نیوز ایجنسی ءَ سر بوتاں ءُ اودا احمد علی میر ءُ صالح آپسری دیستنت، گڑا گوں آہاں جوڑی ءَ پد گوشت، بیایت ہوٹلے ءَ رویں ءُ نندیں، چاہے ہم وریں ءُ حال احوالے ہم کنیں۔ ءُ پدا ما ہمراہی ءَ مچی مارکیٹ ءِ نزیک ءَ یک چاہی ہوٹلے ءَ شت ءُ نشتیں۔ چاواری ءِ نیام ءَ من گوں آہاں گوشت، اے ہند ءَ شاعر ءُ لبزانت وَ سک باز انت، بلے تنی وہدی ہچ ڈولیں لبزانکی گلے جوڑ نہ بوتگ۔ منی دل ءَ بوتگ کہ لبزانکی گلے جوڑ کنگ بہ بیت۔ من تنی وہدی گڈی پیسلہ نہ کتگ ات کہ زی چہ نظر آباد ءَ آہگ ءِ وہد ءَ بس ءِ سرا گوں عیسیٰ انسان ءَ ڈیک وارت۔ آئی ءَ ہمے سلاہ دات کہ نوں باید انت زوتاں زوت لبزانکی گلے ماں تربت ءَ جوڑ کنگ بہ بیت ءُ من گوں آئی ءَ پورئی ءَ تپاک ہم کت۔ ءُ نوں لوٹاں کہ ادا زوتاں زوت یک لبزانکی گلے جوڑ کنگ بہ بیت۔ ءُ پدا من چراں جست کت کہ باریں اے ردا شمئے ہیال ءُ لیکہ چی انت؟ احمد علی میر ءُ صالح آپسری ہر دوکاں باریگ باریگ ءَ گوں من تپاک کنان ءَ گوشت کہ اے سکیں شریں ہبرے۔ ادا پہ دل لبزانکی گلے پکار انت ءُ باید انت کہ زوتاں زوت چوشیں گلے جوڑ کنگ بہ بیت۔ پدا صالح آپسری ءَ کمے ہیال کت ءُ گوشت کہ آپسر ءَ تگردی ہوٹل ءِ نام ءَ یک چاہی ہوٹلے ہست کہ ہر بیگاہ نزیک گورے شاعر ءُ لبزانت پہ چاواری ءِ نام ءَ اودا رونت ءُ مچ بنت۔ تو اے غنی پرواز باندا بیگاہ احمد علی میر ءَ ہمراہ بکن ءُ ہمودا بیا ءُ گوں اودے نشتگیں شاعر ءُ لبزانتاں ہم شور ءُ سلاہ بکن۔ من صدقاں کہ آ ہم پرے مقصد ءَ گوں تو تپاک کننت۔ چریشی ءَ پد گڑا تئی لبزانکی گل جوڑ کنگ ءِ کار آسان بیت۔ من پہ گلے گوں آئی ءَ گوشت کہ تئی اے سلاہ باز شر انت ءُ باندا بیگاہ من ءُ احمد علی میر الم ءَ کائیں۔ ءُ پدا دومی بیگاہ ءَ من ءُ احمد علی میر ہمراہ بوتیں ءُ آپسر ءَ شتیں، اودا تگردی ہوٹل درگیت۔ اودا پہ دل صالح آپسری ءِ ہوری ءَ گپڑے شاعر ءُ لبزانت نشتگ ات کہ آہانی توکا نذیر احمد صوفی، ایم ایچ خلیل، ممتاز یوسف، یوسف رضا، رشید قادر ءُ دگہ لہتے ہوار ات۔ وہدے من جوڑی ءُ لس حال احوال ءَ پد آہاں لبزانکی گل ءَ گوں سیادی داروکیں جاورانی نام گپت ءُ چرآہاں لبزانکی گل ءِ جوڑ کنگ ءِ بابت ءَ سلاہ لوٹ ات، گڑا آہاں درستاں وشی درشان کت ءُ گوں گل ءِ جوڑ کنگ ءِ ہبر ءَ تپاک کت۔ چریشی ءَ پد من ہمے سلاہ دات کہ دیم ءِ جمعہ ءَ من غنی پرواز ءِ کالونی ءِ سرکاری لوگ ءِ دیوانجاہ ءَ باید انت کہ پرے مقصد ءَ یک بنداتی دیوانے بیت ءُ آئی ءِ توکا اے ہند ءِ ہاس ہاسیں شاعر ءُ لبزانت لوٹگ بہ بنت ءُ پدا گوں درستانی شور ءُ سلاہ ءَ یک پیسلہ ئے کنگ بیت۔ ءُ پدا گوں درستانی شور ءُ سلاہ ءَ ہند ءِ ہاس ہاسیں شاعر ءُ لبزانتانی یک لڑے جوڑ کنگ بوت، تاکہ آ چہ دیوان ءَ پیسر پہ دیوان ءَ لوٹگ بہ بنت۔ چہ جمعہ ءَ پیسر من لڑ ءَ ہواریں سجہیں مردم پر دیوان ءَ لوٹگ ہم بوت انت۔ آ دیوان ءَ منی ہوری ءَ کلی 13 لبزانکی مردم ءَ بہر زرت۔ چہ من ابید آدگہ مردمانی توکا یوسف عزیز گچکی، نذیر احمد صوفی، ایم ایچ خلیل، حیات شوکت، عبید شاد، ممتاز یوسف، یوسف رضا، مسکان مسکین، باقر علی شاکر، رشید قادر، احمد علی میر ءُ صالح آپسری ہوار اتنت۔ تران ءُ باوست ءُ شور ءُ سلاہ ءَ پد من غنی پرواز ءُ یوسف عزیز گچکی ءِ ہوری ءَ یک دو باسکی دستور ساز کمیٹی جوڑ کنگ بوت ءُ آئی ءَ را کڈن کنگ بوت کہ آ ماہے ءِ توکا دستور ءَ تیار بکنت ءُ ماہے ءَ پد دومی دیوان ءِ دیما آئی ءَ پیش بکنت۔ منی یات ءَ اولی جمعہ 24 اگست 984 ءَ بوت ءُ دومی دیوان ءِ واستا جمعہ 21 ستمبر 984 مقرر کنگ بوت کہ فیصلہ ءِ مطابق ءَ یوتھ کلب آپسر ءَ بوگی ات۔ چہ دومی دیوان ءَ پیسر یوسف عزیز گچکی ءِ سلاہ ءِ پدا من دستور تیار کت ءُ پدا یک دیوانے ءَ آئی ءِ شور ءُ سلاہ گپتنت ءُ چہ دستور ساز کمیٹی ءِ نیمگا دستور سرجم کت۔ 21 ستمبر 984 ءَ ماں یوتھ کلب آپسر ءِ دیوان ءَ گیشتر لبزانکی مردم مچ بوت کہ آہانی کساس کم ءُ گیش 25 ات۔ نوکیں مردمانی توکا خان صابر، عبدالصبور بلوچ، محمد جان رضا، محمد عثمان غریب، رحمت اللہ شوہاز، گلشیر دشتی ءُ ڈاکٹر علی دوست بلوچ ہم گون اتنت۔ دستور ءِ سرا چار ءُ بچار کنگ بوت۔ آئی ءِ توکا لہتے المی بدلی سدلی آرگ بوت ءُ پیسلہ کنگ بوت کہ لبزانکی گل ءِ نام لبزانکی کاروان بیت ءُ اے نام دستور ءِ توکا نبشتہ ہم کنگ بوت ءُ آئی ءِ ترجمان ءِ نام کاروان بیت ءُ آئی ءِ نام ہم دستور ءِ توکا نبشتہ کنگ بوت ءُ پدا دستور ءِ مطابق ءَ چیریں ووٹانی وسیلہ ءَ اولی گچین کاری ہم بوتنت کہ آہانی مطابق ءَ من غنی پرواز بنجاہی کارمستر، یوسف عزیز گچکی کمک کارمستر، محمد جان رضا مزن کارگشاد ءُ عبدالصبور بلوچ کارگس کارگشاد گچین کنگ بوتنت۔ لبزانکی کاروان ءِ پورہیں دور ءَ گچین کاریانی واستا نشتگیں مردمانی توکا ہر کس ہر منصب ءِ امیتوار ءُ ووٹر ات۔ چہ لبزانکی کاروان ءِ وسیلہ ءَ یک انچیں باز پہناتیں لبزانکی جنزے بنا کنگ بوت کہ آئی ءِ توکا چہ بندات ءَ رنگا رنگیں تجربہ شروع کنگ بوت ءُ آ تجربہانی توکا دیواناں چہ شاعری ءَ ابید ردانک ءِ پیش کنگ، زبانی شرگداری، نبشتہیں شرگداری، لیکہی شرگداری، عملی شرگداری، شاعری ءِ توکا تہری ءُ بنگپی تجربہ، آزمانک ءِ توکا بنگپی ءُ تکنیکی تجربہ ءُ دگہ ہمے ڈولیں چیز ہوار اتنت۔ گل ءُ جنز وتی نوکی ءُ تجربہانی سوب ءَ روچ پہ روچ نامدارتر ءُ پراہ ءُ شاہگانتر بوتنت کہ چریشی ءِ برکت ءَ آئی ءِ باسک ہم گیشتر بوان بوتنت ءُ شاخ ہم چہ مکران ءِ کنڈ کنڈا ءُ ہاسیں صورت ءَ چہ ضلع کیچ ءُ ضلع گوادر ءِ گیشتر ہنداں لبزانک دوستیں مردم ماہینی بنجاہی دیوانانی بہر زورگ ءَ ہم اتکنت۔ و کوہنیں و نوکیں لبزانکی مردماں نبشتہ کنگ، گیشتر نبشتہ کنگ و شرتر نبشتہ کنگ و نبشتہ کنگ ءِ ہاترا وانگ، گیشتر وانگ و شرتر وانگ ءِ وڑ وڑیں سکین ہم رست۔ و پرے کارانی واستا مردمانی توکا انچیں جوش و جوزہ گندگ بوت کہ چد و پیسر ہچبر گندگ نہ بوتگ ات۔ چہ سال ءِ پورا بوگ ءَ پیسر یک دیوانے ءَ پیسلہ کنگ بوت کہ گل ءِ سال روچ مزنیں کساسے ءَ دارگ بیت کہ آئی ءِ دو ہاسیں بہر بنت۔ اولی بہر ءَ ماں گورنمنٹ ڈگری کالج تربت ءِ ہال ءَ یک لبزانکی دیوانے بیت کہ آئی ءِ بندات ءَ رنگا رنگیں ردانکی نبشتانک پیش کنگ بیت و رند ءَ شعری دیوان بیت و اے بہر سہب ءَ بگر تاں بیگاہ ءَ بیت۔ وہدے کہ دومی بہر ءَ گورنمنٹ ڈگری کالج تربت ءِ دیم ءِ پٹ ءَ یک ساز و زیملی دیوانے بیت کہ آئی ءِ توکا بلوچی زبان ءِ نامداریں گشندہاں وتی ازم درشانی ءِ موہ دئیگ بیت و اے بہر شپ ءَ شامان و رند شروع بیت و تا شپ ءِ وہدے ءَ برجاہ مانیت۔ آ دور ءَ سرکاری گرانٹ و فنڈ زورگ نہ بوت و مکرمیں گلی چست و ایر باسکانی فیسانی سرا بوگا اتنت و مزنیں سالروچی مراگاہ ءِ واستا مالیات نیست ات۔ پمیشا اے پیسلہ ہم کنگ بوت کہ سالروچی مراگاہ ءَ مزنیں کساسے ءَ پڑی کنگ بیت و پدا مراگاہ و پوڑی ہر دکانی واستا جتا جتا انتظامی کمیٹی و پوڑی کمیٹی ٹہینگ بوت۔ پوڑی شریں وڑیا پہ جوش و جبزہ بوت و اے ہبر ءِ سرا من وت ہم حیران بوتاں کہ چہ گل و پوڑی کمیٹی ءَ ڈن ہم لہتے مردماں پوڑی کت و آورت۔ ایشی مستریں مثال محمد حسین گومازی ءِ مثال ات کہ بے گوشگا وت گپڑے زری پوڑی کت و آورت و مراگاہ ءَ بہرے ہم زرت۔ چہ سالروچی مراگاہ ءَ لہتے روچ پیسر پہ مراگاہ ءِ تیاری ءِ ہاترا بازیں نزیکیں مردمے منی کالج کالونی ءِ دیوان جاہ ءَ مچ بوت کہ آہانی توکا من غنی پرواز ءَ ابید مبارک قاضی، رحمت اللہ شوہاز، ممتاز یوسف، عبید شاد، عبدالصبور بلوچ و دگہ لہتے مردم ہوار ات۔ پروگرام ءِ رد و بند دئیگ ءِ وہدا کہ مبارک قاضی ءَ معلوم بوت کہ ردانکی بہر ہم مزنیں کساسے ءَ ہوار انت، گڑا آئی ءَ اعتراض کت و گوشت کہ ردانکی بہر ءِ ہچ ضلورت نہ انت۔ من گوشت کہ ما یک نوکیں تجربہ یے کنگ لوٹیں، اے تجربہ ماہی دیواناں چہ پیسرا بوگا انت، نوں باید انت کہ مزنیں دیواناں ہم اے تجربہ بیت و پرے نوکیں تجربہ ءَ مہلوکات ءَ ہیلکاری دئیگ لوٹیں۔ مبارک قاضی ءَ پدا اعتراض کت، شمئے تجربہ بے سوب بیت و دیوان ءِ سجہیں مردم پاد کاہنت و پہ وت ءَ رونت۔ من زور دات و گوشت کہ واجہ، کسانیں دیواناں مئے اے رنگیں تجربہ سوبمند بوگا انت۔ من صدقاں کہ مزنیں و پچیں دیواناں ہم اے تجربہ سوبمند بیت۔ کس چہ دیوان ءَ پاد نہ ایت و نہ روت۔ تو بچار، ہزاراں مردم کیت، اگاں چراہاں 50 60 مردم پاد بیت و بروت ہم ہچ پرک نہ کپیت۔ بلے من صدقاں کہ یکے ہم چہ دیوان ءَ پاد نہ ایت و نہ روت۔ رندا مبارک قاضی ءَ وتی اعتراض یلہ دات و گوں پروگرام ءِ تیاری ءَ کمک و مدد کت۔ تیاری ہر حساب ءَ سرجم کنگ بوت و ہاس ہاسیں گروہ و مردماں دعوت نامہ ہم بہر بانگ کنگ بوت و نوں پروگرام ءِ انتظار شروع بوت۔ پروگرام ءَ بس یک روچے پیسر من وتی کالج کالونی ءِ لوگ ءَ نشتگ اتاں کہ مئے لوگ ءِ گھنٹی جنگ بوت۔ وہدے من شتاں و پسیل ءِ دروازگ پچ کت، گڑا دیست کہ کالج ءِ لہتے طالب انت کہ اوشتاتگ انت۔ من گوں آہاں جوڑی کت و ہمراہ کت انت و دیوان جاہ ءَ برت انت۔ آہانی آپ و تام کنائینگ ءَ پد چراہاں یک سروک تریں طالبے ءَ گوشت کہ ما چہ بی ایس او ءِ نیمگ ءَ اتکگیں و بی ایس او ءِ پیسلہ ہمیش انت کہ وتی لبزانکی کاروان ءِ بانداتگیں پروگرام ءَ ملتوی بکنیں۔ من جست کت کہ آخر پرچا دیوان ءَ ملتوی بکنیں؟ لیڈر دابیں بچک ءَ گوشت کہ بی ایس او ءِ پیسلہ انت۔ من پہ حیرانی آہانی نیمگ ءَ چارت و گوشت کہ ما مزنیں کساسے ءَ دعوت نامہ شنگ کتگ و مردم حال داتگ انت، گڑا شمئے ہیال ءَ اے سجہ پریشان نہ بنت و درستانی بے عزتی نہ بیت؟ لیڈر دابیں بچک ءَ گوشت، مردماں ما وت حال دئیں کہ میا ایت و چو ہم گوشیں کہ دیمترا وہدے دگہ تاریخے مکرم کنگ بیت، گڑا پدا شمارا لوٹگ بیت۔ من پدا گوشت کہ مردم سک باز انت و پشکپتگیں وہد سک کم انت۔ اینچو مردم اے کمکیں وہد ءَ چون حال دئیگ بیت و پدا دگہ تاریخے ءَ اے مردم چون مئے سرا بیسہ کن انت و کاینت؟ لیڈر دابیں بچک ءَ گوشت کہ اے ذمہ داریاں بی ایس او ءِ سرا بہ دیت، سجہیں کار بنت۔ من پدا گوشت، آخر چریشی ءَ بی ایس او ءَ چی پائدہ رسیت؟ آئی ءَ پسہ دات، بی ایس او پائدہ و نقصان نہ چاریت، بس پیسلہ کنت۔ من گوشت، اے بی ایس او ءِ پیسلہ بوت نہ کنت، بی ایس او چوشیں پیسلہ ہچبر نہ کنت۔ آئی ءَ گوشت، اے بی ایس او ءِ پیسلہ انت۔ من گوشت، اے بی ایس او ءِ پیسلہ نہ انت، بلکیں یک انچیں فردے ءِ پیسلہ انت کہ آئی ءَ گوں بی ایس او ءَ ہچ سیادی نیست۔ آئی ءَ جست کت، گڑا شما اے پیسلہ ءَ منت یا نہ؟ من پسہ دات، ما اے پیسلہ ءَ منت نہ کنیں، چیا کہ یک ڈنی پیسلہ ئے و مئے گلی پیسلہاں گل وت کنت۔ ما وتی گل ءِ پیسلہانی پابند ایں، دگہ ڈنی پیسلہانی پابند نہ ایں۔ چرے ہبر ءَ پد آ زار ءَ زار پاد اتک و شت۔ چراہانی روگ ءَ پد من ہیال کت کہ مئے گل و آئی ءِ چست و ایرانی ہلاپ ءَ باریں دگہ چے چے پندل ساچگ بیت۔ پدا ہم مارا ہچ پیمیں پروش قبول کنگی نہ انت و ہر ڈولیں پندل و جیڑہ و جاورانی مقابلہ کنگی انت۔ منی نزا اصل ہبر ہمیش ات کہ چہ مئے لبزانکی گل ءِ پراہ و شایگانی چست و ایراں لہتے وت دل ءَ بادشاہیں مردم سک لپرزگا ات و وتی زوریں سروکی ءَ ماں ہترا گندگا ات و آئی ءِ رکینگ ءِ واستہ سر و پاد جنگ ءَ شروع کتگ ات۔ دومی روچ 21 ستمبر ات و لبزانکی کاروان ءِ اولی سال روچ ات۔ چہ مئے گت و گمان ءَ ہم گیشتر مردم ات۔ کالج ہال چہ مردم ءَ پر ات۔ کرسیاں جاگہ نہ بوگ ءِ سوب ءَ بازیں ورنائے کرسیانی دمکاں اوشتاتگ ات۔ بازیں ورنائے ہال ءِ دروازگ و کھڑکیانی دپا ہم اوشتاتگ ات۔ و بازیں ورنائے ماں روشندانانی دیما ہم نشتگ ات یا درنجگ ات۔ من ہیال کت کہ پندل ساچیں مردم بگندے دگہ پندلے بہ ساچنت۔ مزنیں پندل ءِ گیگ زاناں نہ دیست، بس ہمے لوٹ اش کت کہ پروگرام ءِ بندات ءَ بی ایس او ءِ ترانہ جنگ بیت۔ بلے ما پروگرام سیاسی کنگ نہ لوٹ ات، پمیشا اجازت نہ دات۔ ردانکی بار سک سوبمند بوت، چیا کہ بازیں بنگپی ءِ سرا نبشتانک پیش کنگ بوت و نیام ءَ کس شزار نہ بوت و چہ ہالا در نیات و نہ شت، بلکیں کرسیانی نیامانی مردم، دروازگ و کھڑکیانی دپانی مردم، روشندانانی دیما مردم ہم چہ وتی جاگہ نہ سرتنت۔ لبزانکی دیوان ءِ اے اولی بہر سک سوبمند بوت۔ من ہیال کت کہ اے تجربہ نوں یک نوکیں روایتے بیت و ایشی ءِ مطابق ءَ آئندہ ءَ چہ دگہ گل و ادارہانی نیمگا ہم پروگرام کنگ بیت و چہ تربت ءَ ڈن ہم کنگ بیت۔ شہری بار و دائما سوبمند بوتگ ات، بلے اے شہری دیوان ہم چہ گوستگیں بازیں شہری دیوان ءَ سوبمندتر بوت۔ چیا کہ شاعرانی کساس ہم سک باز ات و شاعر و گوشداروکانی توکا جوش و جبزہ ہم سک باز ات۔ پروگرام ءِ دومی بار شپا ساز و زیملی دیوان ءِ رنگا کہ شروع بوت، گڑا آئی ءِ توکا چہ اولی لبزانکی بہرا ہم باز گیشتر مردم اتک و سجہیں پٹ چہ مردما پر بوت۔ رندا احوالکاراں وتی احوالتاکانی توکا ہمے رپورٹ دات کہ اے تربت ءِ تاریخ ءِ مستریں دیوان بوتگ و منی یاتا آہاں مردمانی کساس تا 10,000 ءَ جتگ ات۔ اے دیوان ءِ بندات ءَ ہم یک سرہیں مردمے پہ ہمے لوٹ ءَ دیم دئیگ بوت کہ بی ایس او ءِ ترانہ جنگ بیت۔ من چارت کہ اے دیوان ءَ پہ بی ایس او ءِ ترانہ ءَ ہچ پرک نہ کپیت، پمیشا من اجازت دات۔ و چریشی ءَ پد بلوچی زبان ءِ آ دور ءِ بازیں نامداریں گشندہ و سازگراں وتی ازم پہ واہگے پیش کت۔ دیوان تا شپ ءِ وہدے ءَ برجاہ منت و چاروک و گوشداروک ہم تا گڈسر ءَ جل اتنت و چہ وشیں ساز و زیملاں وش و وشنود بوتنت۔ گوں وہد ءِ گوزگ ءَ لبزانکی کاروان ءِ چست و ایر تیزتر و پراہ و شاہگانتر بوان بوتنت و دستور ءِ مطابق ءَ آئی ءِ شاخ دگہ دگہ ہنداں جوڑ بوان و چہ گیش ءَ گیشتر ہم بوان بوتنت و پدا تاں 15 شاخ ءَ سر بوتنت۔ ہمے نیام ءَ مئے استاد و بلوچستان یونیورسٹی ءِ بلوچی ڈیپارٹمنٹ ءِ ہیڈ پروفیسر عبداللہ جان جمالدینی ءَ ماہنامہ جفاکش کراچی ءِ شونکار و بلوچ زانتکار رحیم بخش آزاد ءَ پہ جفاکش ءَ یک گلگدارے دات و آئی ءِ اے جست ءِ پسہ ءَ کہ آیا ماں بلوچستان ءَ سندھی ادبی سنگت ءِ ڈولیں لبزانکی گل است کہ آئی ءِ بازیں شاخی ہم بہ بیت؟ پروفیسر عبداللہ جان جمالدینی ءَ پسہ دیان ءَ گوشت کہ ہو است و آ غنی پرواز زئی ءِ لبزانکی کاروان انت۔ و پدا یک روچے من گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت ءَ نشتگ اتاں کہ پروفیسر عبداللہ جان جمالدینی ءِ کال اتک۔ چہ جوڑی و لس حال احوال ءَ پد آئی ءَ گوشت کہ ما لوٹیں کہ ترا چہ تربت کالج ءَ گورنمنٹ ڈگری کالج کوئٹہ ءَ بدل کنائینیں و بلوچستان یونیورسٹی ءِ بلوچی ڈیپارٹمنٹ ءَ ترا بلوچی زبان و لبزانک ءِ سرا لیکچر پرمائیں۔ و ہمے نیام ءَ ترا ایم اے بلوچی کنگ ءِ موہ ہم رسیت و پدا کہ من وت ریٹائر باں، گڑا ترا وتی جاگہ ءَ بلوچی ڈیپارٹمنٹ ءِ ہیڈ کنائیناں۔ اگاں اجازت دئے، گڑا اے پروگرام ءِ سرا عمل شروع کنگ بیت۔ تئی بدل کنائینگ اے وہد ءَ پہ ما سک آسان انت، چیا کہ مئے دوست انور کھیتران سیکرٹری ایجوکیشن انت۔ من چہ وتی عزت مندیں استاد ءِ اے بلاہیں آفر ءَ باز اثرمند بوتاں و کمے ہیال کت و پسہ دات، شر انت واجہ، شمئے باز مہربانی انت۔ اے ردا ہرچی کہ کنگ لوٹ ئے، شمارا اجازت انت۔ و لہتے روچ ءَ پد آئی ءَ یک رندے پدا کال کت و گوں من گوشت کہ ما پہ تئی بدلی ءِ واستہ گوں سیکرٹری ایجوکیشن انور کھیتران ءَ گپ جتگ۔ آ گوشیت کہ غنی پرواز پہ وتی بدلی ءِ ہاترا وت من ءَ کال بکنت تاکہ من بزاناں کہ آ وت پہ دل پرے ہبر ءَ رازیگ انت۔ گڑا من آئی ءَ کوئٹہ ءَ بدل کناں۔ نوں کوئٹہ ءِ بدلی ءِ بارہ ءَ منی ہیال ہم بدل بوتگ ات، چیا کہ اے نیام ءَ چیزے انچیں ہبر ءُ واقعہ بوتگ ات کہ چراہاں اندازہ بوت کہ مئے لبزانکی گل، لبزانکی کاروان بے منیگ ءَ پشت نہ کپیت، چیا کہ آئی ءِ واستہ بازیں ہترے است۔ بگندئے گوں منی تربت ءِ در آہگ ءِ شرط ءَ آئی ءِ پروشگ ءِ چست ءُ ایر بنا بنت ءُ آ سوبمند بہ بنت۔ پمیشا من پہ عزت پہلی لوٹ ات ءُ نا گوشت کہ واجہ، شمئے اے بے کساسیں مہر ءُ بلاہیں آپر ءِ باز منتوار آں۔ بلے چہ شمئے پیسری کال ءَ پد من ہمے مارتگ کہ اگاں من چہ تربت ءَ در بیاہاں، گڑا مئے نوک جوڑ بوتگیں لبزانکی گل، لبزانکی کاروان پرشیت۔ چیا کہ لہتے انچیں مردم ادا است کہ آئی ءِ پروشگ ءِ شوہاز انت۔ پمیشا انوگیں جاوراں من کوئٹہ اتک نہ کناں ءُ پہ بلوچی زبان ءُ لبزانک ءَ ہر ڈولیں ہزمتے کہ منی دست ءَ بی، من ہمدا نندان ءُ کنانش۔ پروفیسر عبداللہ جان جمالدینی چہ منی پسہ ءَ سک حیران بوت، بلے رندا منی سرا زورے ہم نہ دات ءُ ہمے گوشتی کہ چہ تئی پسہ ءَ منا شری ءِ سرا اندازہ بوت کہ ترا گوں زبان ءُ لبزانک ءُ راج ءُ وطن ءَ چنچو باز مہر ءُ دوستی است۔ لبزانکی کاروان ءِ کوئٹہ شاخ ءُ آئی ءِ پروگرام۔ چیزے مدت ءَ رند کہ پہ المی کارے ءَ منی سر کوئٹہ ءَ کپت، گڑا اودا مبارک قاضی ءُ فضل خالق ءَ گوں من ڈیک دات۔ آہاں گوں من گوشت کہ اگاں تو اجازت دئے، گڑا ما کوئٹہ ءَ لبزانکی کاروان ءِ شاکے ہم پچ کنیں ءُ چما شاک ءِ نیمگ ءَ پروگرامے ہم کنیں۔ من پسہ دات کہ اے ہردوک شریں کار انت، پمیشا شمارا اجازت انت۔ پدا آہاں لبزانکی کاروان ءِ کوئٹہ شاک جوڑ کت ءُ بلوچستان یونیورسٹی ہاسٹل ءِ ٹی وی لاؤنج ءَ یک جوانیں لبزانکی دیوانے کت کہ آئی ءِ پاگواجہ پروفیسر عبداللہ جان جمالدینی ءُ ہاسیں مہمان منا کت۔ لہتے مردماں ردانک پیش کت، پدا شعری دیوانے بوت۔ چریشی ءَ پد ہاسیں مہمان ءِ بستار ءَ منی نام گرگ بوت ءُ من وتی گشتانک ءِ توکا زبان ءُ لبزانک ءِ ارزشت ءِ بیان کنگ ءَ ابید لبزانکی کاروان ءِ گونڈیں پجاروکی کت ءُ مرچیگیں دیوان ہم باز ساڑات ءُ پریشی ءِ دارگ ءَ ایشی ءِ انتظامکارانی منت ہم گپت ءُ گل ءِ کوئٹہ شاک ءِ پچ کنگ ءِ عمل ءَ را پہ گل ءِ دیمرئی ءَ یک وشیں مستاگے لیکت ءُ پریشی ءِ پچ کنگ ءَ مبارک قاضی ءُ فضل خالق ساڑاتنت ءُ گڈسرا پروفیسر عبداللہ جان جمالدینی ءَ وتی پاگواجہی گشتانک دات ءُ چہ دگہ بازیں ہبرے ءَ ابید چو ہم گوشت کہ غنی پرواز ءِ زبان ءُ لبزانک ءُ بلوچ راج ءُ وطن دوستی ءِ یک مزنیں مثالے ہمیش انت کہ من اے یک بلاہیں آفرے داتگ، بلے آئی ءَ قبول نہ کتگ۔ من گوشتگ ات کہ ترا کوئٹہ ڈگری کالج کوئٹہ ءَ بدل کنائیناں۔ ادا ترا بلوچستان یونیورسٹی ءِ بلوچی ڈیپارٹمنٹ ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ سرا لیکچر پرماہاں ءُ ہمے نیام ءَ ترا من بلوچی ءَ ایم اے کنائیناں ءُ پدا وتی ریٹائرمنٹ ءَ پد ترا وتی جاگہ ءَ بلوچی ڈیپارٹمنٹ ءِ ہیڈ کنائیناں۔ بلے آئی ءَ انکار کت ءُ ہمے گوشت کہ اگاں من چہ تربت ءَ کوئٹہ ءَ بیاہاں، منی جوڑ کتگیں لبزانکی گل، لبزانکی کاروان بلکیں بپرشیت کہ چریشی ءَ بلوچی زبان ءُ لبزانک ءُ بلوچ راج ءُ وطن ءَ چہ بازیں پائدہ ءَ زبہر بنت۔ اے دیوان ءِ توکا مردین ءُ جنینانی یک مزنیں کساسے ءَ بہر زرتگ ات ءُ بانک زینت ثنا ہم گون ات گوں کہ چرے دیوان ءَ رند تاں مدتے ءَ مئے ہمراہداری کت۔ گوں کرینا جہانی ءَ منی اولی گند ءُ نند۔ منی ہیال ءَ کوئٹہ ءِ ہمے رند ات کہ یک روچے من بازار ءَ ترگا اتاں کہ یکے ءَ من حال دات کہ کرینا جہانی چہ سویڈن ءَ اتکگ ءُ اے وہدی پروفیسر عبداللہ جان جمالدینی ءِ لوگا انت ءُ ترا لوٹگا انت۔ چیا کہ پہ وتی پی ایچ ڈی تھیسز ءَ تئی گلگدار ءَ گرگ لوٹیت۔ وہدے من پروفیسر عبداللہ جان جمالدینی ءِ لوگ ءَ شتاں، گڑا دیست کہ آئی ءِ دیوان جاہ ءَ آئی ءِ جند ءَ ابید یک سکیں براہداریں کاڑے ہم ماں بلوچی دوچی ئیں سر ءُ پائے توکا نشتگ۔ یک برے و من انچو مارت کہ نوشکی ءِ نندوکیں بلوچ کاڑے، بلے چہ جوڑی ءُ گپ ءُ رپ ءَ اے ہبر پکا بوت کہ اے کرینہ جہانی انت کہ بلوچی نبشتہ رہبند ءِ سرا پی ایچ ڈی کنگ ءَ انت ءُ وتی تھیسز ءِ تیاری ءِ ہاترا پہ پٹ ءُ پول ءَ ادا اتکگ ءُ پرے مقصد ءَ بلوچ نبشتہ کار ءُ زانتکارانی گلگداراں گرگ ءَ انت۔ اے 985 ءِ سال ات۔ جوڑی ءُ لس حال احوال ءَ پد آئی ءَ چہ من جست کت، تئی عمر چنچک انت؟ ءُ من بے آسیں ہیالے ءَ پسہ دات، کم ءُ گیش 40 سال انت۔ آئی ءَ یکدم درائینت، واجہ عبداللہ جان جمالدینی ءَ ہم انچو گوشتگ۔ پدا من جست کت، تئی عمر چنچک بیت؟ ءُ آئی ءَ ہم بے آسیں ہیالے ءَ پسہ دات، کم ءُ گیش 27 سال انت۔ پدا آئی ءَ کسانیں جنکی عکسے منی نیمگ ءَ شہار دات ءُ پہ بچکندگ ءَ درائینت، اے منی چک ءِ عکس انت۔ ءُ چریشی ءَ پد آئی ءَ بلوچی زبان ءُ نبشتہ رہبند ءِ بابت ءَ چہ من بازیں جست ءُ پرسی کت ءُ من وتی معلومداری ءُ تجربہانی مطابق ءَ آہانی پسہ دات انت۔ چرے گند ءُ نند ءَ پد من ءُ کرینہ جہانی نزیک بوتیں۔ چرائی ءِ سویڈن ءِ واتری ءَ پد پیسرا مئے نیام ءَ ٹپالی کاگد ءُ کراچانی چر بنا بوت۔ پدا رندترا ای میلانی چر ءَ وت ماں وتی کشاں چیل۔ چہ تربت ءِ واتری ءَ پد لبزانکی کاروان ءِ اولی سالروچ ءِ سوبمندی ءِ آسر ءُ اثر گیشتر دیما اتک انت۔ یک نیمگے ءَ چہ لبزانکی ءُ لبزانک دوستیں مردمانی ءُ لس مہلوکات ءِ یک مزنیں بہرے ءِ نیمگ ءَ وشی درشان کنگ بوگ ءَ ات ءُ دومی نیمگ ءَ یک انتہا پسندیں گروہے ءِ نیمگ ءَ نوشی ہم کم کم ءَ ظاہر بوگ ءَ ات۔ انچو سما کپت کہ اے گروہ لبزانکی کاروان ءَ پہ وت ءَ یک مزنیں ہترے زانگ ءَ ات۔ یک بیگاہے ءَ من وتی کالج کالونی ءِ لوگ ءَ اتاں کہ واجہ ابوالحسن اتک۔ جوڑی ءَ پد وہدے من آ دیوانجاہ ءَ آورت ءُ آپ ءُ تام کت، گڑا حال ءُ احوال ءِ وہد ءَ گوں من گوشتی کہ بانداتیگیں بیگاہ ءَ من ڈاکٹر تاج ءِ لوگ ءَ سنگتانی دیوانے بیت۔ اے دیوان ءَ ترا ہم لوٹگ بوتگ۔ چرائی ءِ ہبر ءِ طرز ءَ پدر بوگ ءَ ات کہ اے چونیں دیوانے ءُ من ءَ پرچہ لوٹگ بوتگ۔ پدا ہم من گوشت کہ شر انت، من الم ءَ کایاں۔ دومی بیگاہ ءَ کہ من ڈاکٹر تاج ءِ لوگ ءَ شتاں، گڑا گپڑے مردم چہ پیسر ءَ موجود ات۔ پہ منی واستہ چراں کس نوک نہ ات۔ وہدے گپ ءُ تران شروع بوت، گڑا انچو مارگ بوت، گوشئے اے دیوان پہ من یک آمیدگسے ات۔ ہبر ہبر ءِ نیام ءَ یک ترندآسیں واجکارے ءَ پہ ترندی درائینت، وتی لبزانکی کاروان ءِ پروشگ ءِ جار ءَ بجن، ما ترا لبزانکی دیوان ءِ چیئرمین کنیں۔ اے سنگتانی پیسلہ انت۔ من کمکے ہیال کت ءُ پدا پہ وت بیسہی گوشت کہ واجہ، من نزاناں کہ سنگتاں چوشیں پیسلہ پرچا کتگ، بلے پہ من اے ہبر مناسب نہ انت کہ سالے ءَ پیسر یک لبزانکی گلے جوڑ کتگ ءُ سالے ءَ رند آئی ءِ پروشگ ءِ جار ءَ بجناں ءُ دگہ لبزانکی گلے ءِ چیئرمین بباں۔ منی یات ءَ ہما واجکار ءَ پدا پہ جوش ءُ جبزہ درائینت، اگاں وتی گل ءَ پروش نہ کنئے، گڑا ہرچ پیسلہ کہ ما کنیں، تو آہانی سرا عمل بکنائیں۔ پدا من کمے ہیال کت ءُ گوشت، پہ من اے ہبر ہم نہ بوتگیں ہبرے کہ سجہیں پیسلہاں شما ڈنا بکنئے ءُ من ایوکا گل ءِ پلیٹ فارم ءَ آہانی سرا عمل بکنائیناں۔ البت اگاں شما لوٹ ات، گڑا چہ شما ہرچ لبزانکی ءُ لبزانک دوستیں مردمے کہ ہستیں، آ بیاہنت ءُ گل ءِ باسک جوڑ بہ بنت ءُ دیوانانی توکا وتی ہبراں بکننت ءُ بہ منائیننت۔ منی ہیال ءَ پدا ہما ترندآسیں مرد ءَ پہ جبزہ درائینت، اناں، چہ ما کس گل ءِ باسک نہ بیت۔ مئے درستانی نمائندہ تو وت ئے۔ مئے پیسلہاں دیوان ءَ وت پیش بکن ءُ وت بہ منائین۔ من پہ ہمت ءُ وت بیسہی درائینت، اپسوز انت کہ گوں من اے ڈول ہم بوت نہ کنت۔ اے جمہوریت ءِ دور انت۔ من نوکیں ہٹلرے بوت نہ کناں۔ رندا دگہ بازیں ہبر بوت، بلے ہاستریں ہبر نوں دگہ سینئر تریں مردے ءَ کت۔ آئی ءَ سجہیں مردمانی نیمگ ءَ دلگوش گور کت ءُ پہ ترندی گوشت، لہتے روچ ءَ پد دگہ دیوانے بکن ات ءُ گنی پرواز ءَ پدا بلوٹ ات ءُ ہمے ہبراں بگوش ات، بلے اگاں آئی ءَ پدا نہ منت، گڑا ہتمی بکن ات۔ من ءَ چرا سینئر تریں مرد ءِ نیمگ ءَ چوشیں ترندیں ہبرے ہچ گت ءُ گمان ہم نیست ات۔ پدا ہم من آئی ءِ چمانی توکا چارت ءُ گوشت، وتی زور ءَ بہ چکاس ات، اگاں منا ہتم کت کن ات، گڑا بسم اللہ۔ رندا پدا چشیں دیوان و لوٹائینگ نہ بوت، بلے منا گوں گل و ہمراہ و نزیکیں مردماں وڑ وڑا پہ ہبر و ہمل تنگ کنگ بوت۔ دروگیں پروپیگنڈا ہم کنگ بوت و بیم و پاتراپ ہم دئیگ بوت، جسمانی ہرش ہم کنگ بوت و سلاہبندیں ہرش ہم و منی و گل ہردکانی نیست و نابود کنگ ءِ رنگا رنگیں جہد و کوشست کنگ بوت۔ اے ترند آسیں گامگیج مئے ہلاپ ءَ ایوکا ماں تربت ءَ چست کنگ نہ بوتاں، بلکہ چہ تربت ءَ ابید ماں تمپ، مند، کوئٹہ، کراچی و لہتے دگہ جاگہ ہم چست کنگ بوتاں کہ چریشی ءِ آسرا بازیں مردمے ٹپی و ٹوری ہم بوت و بازیں مردمے ءَ وہدی، مالی، وانگ و زانگی، کار و روزگاری و دگہ ہمے ڈولیں تاوان ہم بوت۔ چیزے مدت ءَ پد ترنداسیں گروہ وت ماں وت ہم اڑ و کڑانی آماچ بوت و پدا گروہ بندی ءِ آماچ ہم بوت۔ و آ گروہاں وت ماں وتا جنگ و چوپ شروع کت کہ چریشی ءِ آسرا بازیں مردمے ٹپی و ٹوری ہم بوت و بازیں مردمے کشگ ہم بوت و راج و الس ءَ وڑ وڑیں و بے کساس تاوان بوت۔ ہمینچو تاوان کہ وانندہ و سرپدیں مردماں 16می عیسوی کرن ءِ چاکر و گوہرام و آنی ہمراہانی دشمنداری و جنگ و چوپانی واقعات ہم گیر اتک انت۔ ہمے جاوراں ما وتی لبزانکی گل، لبزانکی کاروان ءِ جند و وت ماں وتی تپاکی ءِ برجاہ دارگ ءِ وسیں جہد ہم کت و گل ءِ چست و ایر ہم عمریگیں ڈول ءَ برجاہ داشت انت و دیما بران کت انت۔ اے نیام ءَ جاورانی مطابق ءَ مئے بنجاہی کارگس باریگ باریگ ءَ بدل بوان بوت۔ پیسرا چہ یوتھ کلب آپسر ءَ ماں کوہنیں جوش ہوٹل ءِ نزیک ءَ و پدا سونار گلی و مچی مارکیٹ ءِ نزیک ءَ ہم شفٹ بوان بوت۔ اے 986 ءِ واقعہ انت کہ گل ءِ کارگس ماں کوہنیں جوش ہوٹل ءِ نزیک ءَ شفٹ بوتگ ات۔ ماہینی لبزانکی دیوان ءِ گڈسرا آؤکیں لبزانکی دیوان ءِ تاریخ مکرم کنگ بوت و چریشی ءَ پد گل ءِ پیسلہ ءِ مطابق ءَ من پہ کتابی سیریز کاروان ءِ اولی کتاب ءِ چاپ کنائینگ ءَ کراچی ءَ شتاں۔ وہدے لہتے روچ ءَ پد گوں کاروان ءِ چاپ بوتگیں نمونہی تاک ءَ تربت ءَ واتر کت و دومی روچ ءَ کارگس ءَ شتاں، گڑا چہ لہتے مردمانی ہبر و ہالاں پدر بوت کہ پہ منی جند و گل ہر دکاں جاور سک بدل بوتگ انت و سک نگیگ انت۔ ہبر ہبر ءِ توکا چہ نشتگیں مردماں یکے ءَ گوشت کہ پلاں تاریخ ءَ لبزانکی کاروان ءِ دیوان انت۔ من ہیال کت و گوشت کہ گوستگیں دیوان ءَ و آؤکیں دیوان ءِ تاریخ پلاں مکرم کنگ بوتگ، اے نوکیں تاریخ چونینے و کئے مکرم کتگ؟ من ہیال کت کہ بگندے اے مرد بے ہیال انت، بلے آئی ءَ گوشت کہ اے نوکیں تاریخ بی ایس او والاہاں چہ وتی بازار ءِ ہاسٹل ءِ دیوانے ءَ مکرم کتگ و لبزانکی کاروان ءِ نوکیں دیوان ہم ہمودا بیت۔ من ہیال کت کہ اے ہما ترنداسیں گروہ انت کہ چہ بی ایس او ءَ ڈن بی ایس او ءِ نام ءِ سرا وڑ وڑیں پیسلہ و کار کنت۔ پمیشا من گوشت کہ لبزانکی کاروان ءِ پیسلہ و دیواناں دگر کت نہ کنت، بلکیں لبزانکی کاروان وت کنت۔ آئی ءَ منی نیمگ ءَ روک روک ءَ چارت و پہ تژن گوشت، واجہ ترا بی ایس او ءِ ہمے بازار ءِ ہاسٹل ءِ دیوان ءَ چہ لبزانکی کاروان ءِ کارمستری و باسکی ہر دکاں کشگ بوتگ۔ من بے کساس حیران و ہبکہ بوتاں و گوں ہمے مارگاں درائینت، ڈنی گل ءِ مردم منا چہ وتی جند ءِ گل ءِ مستری، کارمستری و باسکی ءَ چون کشت کننت؟ آئی ءَ بے آسیں ہیالے ءَ پسہ دات، چو و من نزاناں، بلے آہاں چہ وتی نیمگ ءَ اے کار ہم کتگ۔ من ہیال کت کہ ترنداسیں گروہ ءَ وتی حساب ءَ و منی جند و گل ہردک وتی چنگلاں گپتگ انت و ہردکانی نیست و نابود کنگ ءِ وسیں جہد ءَ انت۔ نوں منی کمال ءَ کار داریت کہ من چون وتی جند و گل ءَ رکیناں۔ پدا من کہ کمے پٹ و پول کت، گڑا معلوم بوت کہ ترنداسیں گروہ ءَ بی ایس او ءِ بازار ءِ ہاسٹل ءَ وتی مردمانی یک دیوانے کتگ و آ دیوان ءِ توکا مئے گل ءِ لہتے گریب تر و نزور تریں مردم ہم لوٹتگ انت۔ چراں بس دو شتگ کہ آہانی توکا حیات شوکت و عثمان غریب ہوار بوتگ انت۔ آہاں سلاہ پیش دارگ و حکم دیگ بوتگ کہ گنی پرواز ءِ ہلاپ ءَ تیار کتگیں مئے بے بیسہی جنز ءِ سرا دستخط بکن انت و آہاں پہ ترس دستخط کتگ و ترنداسیں گروہ ءَ منی جاگہ ءَ وتی انچیں تابعداریں مردمے گل ءِ کارمستر جوڑ کتگ کہ آئی ءَ گوں گل ءَ ہچ پیمیں سیادی نہ بوتگ۔ نہ گل ءِ باسک بوتگ و نہ ہچبر گل ءِ دیوانے ءَ اتکگ۔ پدا ہم آئی ءِ کرد زوت ہلاس بوت۔ چریشی ءَ پیسر کہ آپ چہ سرا پر بگوزیت و من یکدم بے وس بباں و ہچ کت مکناں، من گوں گل ءِ ہاسیں مردماں شور و سلاہ کت و کارگس ءِ بدل ءَ گل ءِ آؤکیں ماہینی دیوان چہ ترنداسیں گروہ ءِ دیوان ءَ پیسر وتی دیوان جاہ ءَ لوٹائینت۔ مئے ہرچ مردمے کہ چہ ترنداسیں گروہ ءَ نہ ترستش، دیوان ءَ اتک و جوڑکیں کساسے ءَ مردم مچ بوت۔ دیوان ءِ توکا پیسرا و نوکیں و ہرابیں جاور و جیڑہانی سرا چار و بچار کنگ بوت و آہانی دیم پہ دیمی ءِ واستہ شور و سلاہ ہم کنگ بوت و پدا نوکیں گچین کاریانی پیسلہ کنگ بوت و آہانی واستہ تاریخے مکرم کنگ بوت۔ مکرمیں تاریخ ءِ سرا ماں گچین کاری دیوان ءَ گیشتر مردم ات کہ آہانی توکا لہتے نوکیں مردم ہم ہوار ات۔ اے دیوان ہم منی دیوان جاہ ءَ بوت و گچین کاریانی آسرا شجاع الملک گل ءِ نوکیں بنجاہی کارمستر گچین کنگ بوت و من کاروان ءِ شونکار گچین کنگ بوتاں۔ بلے ترنداسیں گروہ ءِ پروپیگنڈا و ہڑکڑ ہنچو ترند و تیز اتنت کہ شجاع الملک ءَ سگت نہ کتنت و چہ دیم ءِ ماہینی دیوان ءَ پیسر آئی ءَ استعفی دات و دیم ءِ ماہینی دیوان ءَ یک رندے پدا من ءَ بنجاہی کارمستر گچین کنگ بوت۔ تاں چیزے مدت ءَ جاور روچ پہ روچ نگیگتر بوان بوتنت۔ پمیشا مئے لہتے ہمراہ ءَ وتا پہ بے عملی چہ ما دور داشت۔ لہتے ہمراہ ءَ جتا گروپ جوڑ کت۔ لہتے نوکیں قلمکار ہم ودی بوت کہ آہاں وتی نوکیں گروپ جوڑ کت۔ بلے دیمترا کہ جاور گیگتر بوتنت، گڑا وتا دور داروکیں بے عملیں ہمراہاں واتر کت و پہ ما اتکنت۔ و دگہ دگہ وڑا جوڑ بوتگیں گروپ ہم گوں مئے نزیکی ءَ دلمانگ بوتنت۔ ہمے جاوراں 990 ءَ من لبزانکی کاروان، لبزانکی گہبودی گل و سنگت لبزانکی مجلس ءِ سروک و ہاسیں باسک وتی دیوان جاہ ءَ لوٹائینتنت و آہانی دیوانے کنائینت و شور و سلاہ و تران و باوست ءَ پد لبزانکی چاگرد ءِ نام ءَ یک لبزانکی اتحادے جوڑ کنائینت۔ و اے پیسلہ ہم کنائینت کہ اگاں دیمترا ہواریں لبزانکی کارانی آسرا وت ماں وتا پگری و عملی ہمسنگی ودی بوت، گڑا سہیں گلانی انضمام کنگ بیت و چریشانی ہواری ءَ یک مستریں لبزانکی گلے جوڑ کنگ بیت۔ اے اتحاد ءِ سیکرٹری یا سروک من غنی پرواز گچین کنگ بوتاں، وہدے کہ ڈپٹی سیکرٹری پیر محمد پیرل گچین کنگ بوت و پریس سیکرٹری ممتاز یوسف۔ گوں وہد ءِ گوزگ ءَ پنچ دگہ لبزانکی گل ہم اے اتحاد ءِ توکا ہوار بوتگوں کہ آہانی توکا نہنگ لبزانکی مجلس نظر آباد، نگور لبزانکی مجلس بل نگور، ازمکار لبزانکی مجلس پسنی، ورنا لبزانکی مجلس گوادر و جیونی لبزانکی مجلس جیونی ہوار اتنت۔ و سالے ءِ توکا اے ہشتیں اتحادی لبزانکی گلانی نیاما پگری و عملی ہمسنگی ودی بوت۔ پمیشا 992 ءِ یک دیوانے ءَ اے درستانی انضمام کنگ و یک مستریں لبزانکی گلے ءِ جوڑ کنگ ءِ پیسلہ کنگ بوت و پدا پرے مقصد ءَ گچین کاری ہم کنگ بوت و آہانی آسرا بلوچستان اکیڈمی ءِ نام ءَ یک نوکیں گلے جوڑ کنگ بوت کہ ایشی ءِ بنجاہی کارمستر من غنی پرواز گچین کنگ بوتاں و ایشی ءِ ترجمان کتابی سیریز ءِ نام آدینک کنگ بوت۔ بلوچستان اکیڈمی ءِ کار چہ لبزانکی کاروان ءِ کارا تیزتر و شایگانتر بوت۔ و چیزے مدت ءِ توکا ایشی ءِ شاخ چہ 15 ءَ گیشتر بوتنت و تاں 30 ءَ سر بوتنت و آدینک ءِ اولی تاک ہم شریں وڑے ءَ در اتک۔ ہمے نیام ءَ چیزے سنگتانی سلاہ ءِ سرا مئے کارگس چہ مچھی مارکیٹ ءَ گوں ڈی سی قاضی سراج ءِ کمک و مدت ءَ ماں قاضی ءِ کوہنیں سرکاری لوگ ءَ شفٹ بوت و پدا چیزے مدت ءَ پد مزنیں جہدے ءِ آسر و سید احسان شاہ ءِ کمک و مدت ءَ ماں زراعت کالونی تربت ءَ نوکیں کارگسے جوڑ کنگ بوت۔ و پدا ماں تعلیمی چوک ءَ یک مزنیں ہالے گوں لہتے کوٹی ءَ ہم جوڑ کنگ بوت۔ چہ لبزانکی کاروان ءَ بگر تاں بلوچستان اکیڈمی ءَ من کم و گیش تاں 16 سال ءَ پد ماں پدا وت بنجاہی کارمستر گچین کنگ بوتاں، چیا کہ جاور ہم نگیگ اتنت و تگڑائیں مردم ہم نیست ات، بلے 16 سال ءَ پد وہدے جاور ہم گیگتر بوتنت و چہ ورناتریں ہمراہاں تگڑائیں مردم ہم ودی بوت، گڑا من وتی جاگہ ءَ پہ بنجاہی کارمستری ءِ واستا ورناتریں مردمانی دیم ءَ آرگ بنا کت و پد ماں پدا بازینے موہ دات۔ پدا ہم اے نیام ءَ ہر وہدے پہ گل ءَ نگیگیں جاورے ودی بوت یا ہاسیں ضرورتے پیداک بوت، گڑا من جاور و جیڑہ و ضرورتانی مطابق ءَ دیم ءَ اتکاں و کمک و مدت ہم کت، تاکہ گل وشنیاتکانی ہرجاں مہ بیت یا زیات نزور مہ تریت۔ بلکیں دیمرئی ہم بکنت۔ شرپنداں، اش انت کتاب یاتانی دریا چول جنت، وت نبشتہی زند نامہ، واجہ غنی پرواز ءِ نبشتہ کتگیں کتاب انت۔ اے کتاب چاپ و شنگ بوتگ 2021 ءَ و بلوچستان اکیڈمی تربت ءَ اے کتاب چاپ و شنگ کتگ۔ اے کتاب ہمے وڑا روان انت۔ 13می بار ءِ تہا ما گوں شما واجہ غنی پرواز ءِ نبشتہ کاری، چکانی وانگ و زانگ و اے دگہ کہ استیں آئی ءِ زند ءِ چست و ایر استاں، آہانی بابت ءَ شمارا سرپدی دیں، کتاب ءَ وانان کنیں۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی ءَ الما سبسکرائب بکنے و ایشی ءَ گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنیت۔ تا آؤکیں بار ءَ اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ات۔ History maker Balochi.